سريو. سريو. ڇا؟ داغ داغ. داغ؟ ها. ڪهڙو داغ سڙيو؟ السلام عليڪم ورحمة الله برڪاته سيٺ صاحب. وعليڪم السلام. خوش آهيان بابا خير. در کليو پيو شايد ڌو ڪري پرائي ڪري. در کليو پيو هو ته هليو آيم سيٺ صاحب. ابي موڪليو. آيو آيو آ اجازت به نه ورتئي هتي اسان جو گهر ختم آ بس هيستائين. هاڻي ٻڌاء آيو ڇو آ با؟ سيٺ صاحب ابي موڪليا کير جا پئسا وٺڻ لاء. ابي موڪليو اٿئي؟ جي ها. کير جا پئسا وٺڻ لاء؟ پوء منهنجي ڏيتي ليتي ته پڻهين سان آهي نه، اهو پاڻ وٺي نه. ابي ته مبارڪ توسان رابطو ڪيو نه، تون چئي پٽ کي موڪل ڇڏ. ائين چيو مانس ڇا؟ ها. ابي وسري ويندو آهي نه مون کان. ها. ڪهڙو ابو اٿئي؟ بشير خان. اڇا بشير؟ ها. ها صحيح صحيح صحيح. اهو بشير ڇا ٿئي؟ ابو آ سيٺ صاحب. اڇا مطلب ابو تنهنجو بشير آ؟ ها. تون بشير جو ڇا ٿئي؟ مان سيٺ صاحب پٽ آهيان هن جو. بشير جو معنيٰ تون پٽ آن؟ جي ها. ڀلا اهو توکي ڪڏهن خبر پئي ته بشير ئي تنهنجو ابو آ؟ جڏهن مان ڄايم ته خبر پئجي ويو ته بشير منهنجو ابو آ. ايڏو سياڻو ڄائين جو ڄمڻ سان ئي خبر پئي ته ابو آ. جي ها. توکي ڪنهن ٻڌايو ته اهو تنهنجو ابو آ؟ امان. امان. ٻڌ. جي. امان کي ڪنهن ٻڌايو ته اهو ابو آ؟ امان کي اڳ ۾ ئي خبر هيو. امان کي اولي آيا تنهنجي اڳ ۾ ئي خبر ته اهو ابو آ. خبر هيس سيٺ صاحب. ڀلا تون ڄائين ته توارو بابو ڪاٿي ويٺو هو؟ کٽ تي. بابا جي کٽ تي ويٺو. جي ها. ۽ بشير ڪاٿي ويٺو؟ اهو به کٽ تي. معنيٰ تو وارو بابو ۽ بشير ٻئي کٽ تي ويٺا. ها ٻئي ته هڪ ئي آهن. هو ابو آ، بشير نالو اٿس. ها معنيٰ بشير نالو اٿس، اهو به ويٺو. ۽ اهو ڳالهه ڇڏ سيٺ صاحب، مان کي کير ابو به ويٺو. ها. ابو به ٻڌ. پوء اهو بشير معنيٰ تانجي گهر ايندو ويندو آ. ابو آ ته گهر ايندو نه، باقي تون ايندين ڇا؟ ها، هر ڪو پنهنجي گهر پاڻ ويندو آ، ڏس مان بيٺو آهيان. پوء تون ڇا کان پڇا ڪرين ٿو؟ منهنجي گهر ڪو ٿوري ايندو. ۽ جي مان آيو آهيان. ڀلي ته نه ايندو ويندو ڪري، تو کان جهيڙو ڪندي لڳايو. ابو آ، جهيڙو هن سان ڪندس. اري تون ننڍو آن، وڏو ٿيندين ته پوء تون اهي گهٽي پوندين، ڏنڊڙو ٻي مان ڪڍندين، ڏسجانء. ڪجهه نه ڪندو، تون مون کي اهو ٻڌاء ته کير جا پئسا ڏي ته وڃان. کير جا پئسا ڏيانء؟ جي ها. کير ڪنهن جو آ؟ اسان جو کير آ، کير اسان جو ناهي سيٺ صاحب، ڳالهه ته ٻڌ نه. کير دڪان تي هلائيندا. کير ته چوندو هو مينهن جو آهي. اهو ئي مينهن جو آهي. سيٺ صاحب تون ڳالهه مان به چوان تنهنجي هاٿي پاٽي ائين ڇو ٿي رهي آهي؟ سيٺ صاحب ڳالهه ته ٻڌ نه. اسان جي دڪان جي کير آ سيٺ صاحب، تون پوري ته ڳالهه ٻڌ نه. دڪان جي کير آ. ها دڪان تي هلائيندا آهيون کير. اهو کير نر آ مادي آ؟ اهو ابي کي خبر آ، مان صرف پئسا وٺڻ لاء آيو آهيان. جڏهن خبر ابي کي آ، چيو بشير آ، پوء تون پئسا ڇو وٺڻ آيو آهين؟ هن جو پٽ آهيان نه. اڇا معنيٰ تون ابي جو پٽ آهين. ها. بشير ڇا ٿئي؟ ابو آ سيٺ صاحب. بشير به ابو اٿئي؟ جي سيٺ صاحب. شناختي ڪارڊ هڪڙو ٺهيل اٿئي. باقي چار هوندا آهن ڇا؟ نه، مان هڪڙي ۾ لکيل هوندو ابو، ٻئي ۾ لکيل هوندو بشير. هڪ ئي لکيل آ، ان ۾ لکيل آ بشير جو پٽ آهي جاويد علي. ائين لکيل آ؟ ها. هي جاويد آ، ها. هي بشير جو پٽ آ. ها. ابو ڪاڏي هو؟ ابو گهر ويٺو آ سيٺ صاحب. ابو گهر ويٺو آ؟ ها. بشير کي اچڻ نه ڏجانء. بشير کي نه اچڻ. بشير ته اهو آ نه سيٺ صاحب. ته بشير اهو ڪيئن ٿيو ري؟ اهڙو ورتو اٿئي. ابي جو نالو بشير آ نه. ابي جو نالو بشير آ؟ ها. ڀلا پوء اهو. هاڻي ڪڏهن پئسا ڏئي ٿو؟ بشير کي چئو. ابا بشير ته موڪليو، ڇا پيو ٿئي توکي؟ ٻوڙو آهين ڇا؟ توکي بشير موڪليو؟ ها. هاڻي تون پنهنجي ابي کي چئو ته بشير سان مان ناهيان ٺهندو. هل. ڪاڏي سيٺ صاحب؟ مان پنهنجي گهر ۾ بيٺو آهيان، مان ڪاڏي وڃان؟ تو در هوڏي اٿئي. ابو سان بشير ڳالهه ته ساڳيو ئي آهي. ڪيئن ڳالهه تنهنجو پٽ ته مان آهيان. ها هو ابو آهي، هو بشير آهي، تون هن جو پٽ آهين. ها. مان ڪير آهيان؟ تون سيٺ صاحب ڪنجوس سيٺ. ٽيون مهينو آهي پئسا نٿو ڏي کير جا. باقي چوندو آهي ڪو گهوري کير جو. کير کڻي آ ته معدي جا مريض آهيون تڪليف نه ٿئي گوري کائيندو آهيان. اهو ڀوري مينهن جو کير هو. ها. مينهن ڀوري آ. ها ڀوري آ. مينهن به ڀوري آ. ها. تو واري واڙي مان ته نه آئي آ ڙي رڙيون ڇو ٿو ڪرين. مينهن ڀوري آ نه. ها سيٺ صاحب گهڻو چئو چيو. ها نه چئي نه. ها. هاڻي تون ائين ڪر بشير کي چئو ته مان ابي کي پئسا پاڻ ڏيندو چئو پگهار نه ملي آ توکي. ڪنهن کي چوان؟ بشير کي. ها. چئو ته مان ابي کي پاڻ ڏيئي ٿو اچان. بشير کي چوان ابي کي تون پاڻ ڏيئي ايندين. ها ان جو پٽ آيو آ نه. ابي جو پٽ ته آيو آ نه. پوء مان کي موڪليو اٿس سيٺ صاحب هو ته ٽي دفعا آهن. اري موڪليو اٿئي ته ڪهڙو تون رڪشي تي آيو آهين پنڌ آهي نه. پنڌ اچان ته رڪشي تي پنهنجي پئسا وٺڻ لاء آيو آهيان. پئسا گهڻا مهيني جا پئسا گهڻا ٿيندا آهن؟ پئسا گهڻا؟ 6000. 6000. ست هجن ته ڇا موڪليو؟ ته 6000 تون ڏي، ست ڏنئي. 6000 کير جا، 6000 توکي ڏنا، گهڻا ٿيا؟ ڪٿي ڏنئي؟ نه، فرض ڪر ڏنا، گهڻا ٿيا؟ 12. 12 ٿيا نه؟ جي. اڳلي مهيني ۾ ملي وئي، هل. ڪيئن ڏنا ته اٿي؟ لڳي ٿو ته تون مان کان به ڪنجوس لکتين. سيٺ صاحب. هيڏو مٿو هڻائي ڇا ٿو ڪرين؟ بقايا ٿو موٽائي ڏي. هي 20 رپيا وٺ. ها. سو ميڊيڪل کليل هوندئي. ها. مٿي سور جا گوري وٺي کائي ڇڏ. ها. ۽ هيئن ڪر. باقي ابي کي موڪل بس سيٺ صاحب ابي کي موڪلندس. هيئن ڪر. مهرباني. ابي کي ئي موڪلجانء. وري ان کان پڇندس ته هي پٽ آ تنهنجو؟ وري ان کي چوندس ته ڪڏهن خبر پئي ته اهو پٽ تنهنجو آ؟ اهو وري ڏسجانء منهنجي چئي تي ڊي اين اي ڪرائڻ هليو ويندو. اهو. الائي وٺ جو کير. ڪاڏي هو؟ هيڏي پيو آ. ها. اري هيڏي. ماچيس ڏيانء. ماچيس ڏيانء. ڪوئي خبر ئي ڪونهي اسان ماچيس پنهنجو آ. لائيٽر ڏيانء. ڇهون مهينو هلي ٿو اهڙو صاف سگريٽ رکي ته ڏيکار. محسوس ڪر محسوس ڪر تنهنجي سهڻي جو دونهون آ.